عاشقي عاشق چائين عاشق چائين پاڻ کي ڪسي جو سانگو لاء، جتي خوف خون جو تون پير اتي ئي پاء. سهي سور سختيون تون وڃي ني نڀاء، پر عاشقن کي آء او جيڪي عاجز ٿين عشق مان، عشق مان. عاشقن لاء جي سدا وائي وات، عاشقن لاء جي عاشقن لاء جي عاشقن لاء جي سدا وائي وات، فاذڪروني اذڪرڪم تن ۾ آهي. فاذڪروني اذڪرڪم تن ۾ آهي تات، انهن کان ڪنهن ساٿ جو سڄڻ ويل نه وسري، سڄڻ ويل نه. دلبر جي ديدار، دلبر جي ديدار، او دلبر، دلبر جي ديدار جا ڪي ڀرجي اٺ اچن. عاشق ويا ورهه وارا، سو وٺڻ مان نه وچن. سرمي سودي ۾ گوري ڏاپ گهمن، اٿي ڳاٽ جل تي اچو پتنگ جيئن پچن. جيڪي سانگو رکن ساهه ۾، سي دعويٰ دوستيء به نه ڪن. جيڪي مٿو نه مانگو ڪن، سي ڀلي دعويٰ رکن دوستيء جي. دلبر سوا دنيا ۾ زندگي ڇا ڪندي؟ بلڪل صحيح. او دلبر سوا دنيا ۾ جت زندگي، دلبر سوا دنيا ۾ زندگي ڇا ڪندي؟ محبوبات ملڪت عزت دولت ڇا ڪندي؟ محبوبات ملڪت عزت دولت ڇا ڪندي؟ حسينن کان سوا هادي ڇا چوي؟ حسينن کان سوا هادي ڇا چوي؟ نه ته حياتي ڇا ڪندي الاء. مڪي شهر جو هڪڙو قيس نالي هو نوجوان علمدار هو، ڏاڍو عاقل هو. هڪ رات خواب ڏٺائين. خواب ۾ هڪڙي جنت جي حور نظر آيس. پڇڻ لڳو، سائين ڪهڙو اوهان جو نام، او ڪهڙو اوهان جو گام؟ محبوبن جواب ڏنو ته مصر منهنجو گام، او ليلا منهنجو نام. خواب ختم ٿيو، عاشق جي اک کلي، سڀ واهون ويسليون. ليلا جو نالو دل تي رهجي ويو. پڪارڻ لڳو، ليلا او ليلا، ليلا او ليلا، ليلا. صبح ٿيو، ماڻهن هن جا آواز ٻڌا ته ليل ليل پڪاري رهيو آهي. ليل عربي ۾ چوندا آهن رات کي. عربي چوڻ لڳا ته تون ليل جو نالو پيو وٺين، آهي ڇا اسان کي ٻڌاء. جيئن اسان جي سيٺ صديق علي هوٽل، سندس سئوٽ عثمان نالو هوس، ان کي چيائين، تون خامخواه پيو رلين يار، کيلو وجهي رڳو چڪر ڏيندين ته سڀ ڪو توکان وٺندو، چانهه پيئندا، وٺ ڏوڪڙ ڪمائي وجهندين. چي ڀاء پوء چانهه ٿورو. چي تون رڳو ايترو چئين ٿي گرما گرم گرما گرم، بس هي پاڻ ڪم ڪري وينداسين، تڏهن به کيلو ڏسي ويندو. نڪتو بازار ۾ پوء گرما گرم دل تان لهي وئي. اسين چوندا آهيون ڪوسي ڪڇ ۾، هن کي ڪوسي وارو نالو اچي ويو هٿ ۾. ڪوس ڪوسي پيو، ڪوس ڪوسي پيو. هاڻ ماڻهو ٽلي باغيا سمجهن ٿي چوي درويش ڇا ٿو. هڪڙو ڪو سيٺ ٿو ٻانهن ۾ وٺي وٺي آيو سيٺ صديق وٽ. ادا اسان کي ٻڌاء سيٺ صديق هي ڇا ٿو چوي؟ هڪ دفعو اسان کي سمجهائي ڇڏ هي اکر ڪهڙو ٿو چوي. چي ڀاء توکي گرما گرم ٿيو چي ڀاء هو پاڻ وسري ويو. ڪوس ڪوسي ٿا پڇن. اها مجنون جي ڪوس ڪوسي اسين سمجهون نه ٿا. تون لعل لعل پيو پڪارين، آخر به وائي نه ورس. تاج هن کي چريو قرار ڏنو. هذا مجنون، هذا بطال. عربين چيو هي بطال ٿي ويو. جڏهن چريو قرار ڏنو، تڏهن ورتي مصر جي راهه. هلندي هلندي ڪئين ساٿ وائٽن وارا عاشق وچ ۾ ڇڏيا اٿس. مصر ۾ آيو. مصر پهتو رات پئي. دل ۾ خيال ڪيم ته سمهان ڪٿي وڃي. ويو مسجد ۾. ارادي سان پير هڪڙي ڏسڪي ڪئي. دل ۾ دليل آيس ته متان ليلان جا گهر هجن. وري ٻي ڏس، ٻي ڏس تي به دليل. چارئي ڏسون گهمي آيو. پر هن کي يقين نه ٿيو ته ليلان جا گهر آهن ڪيڏانهن. انهيء شڪ ۾ پنهنجي پيرن ۾ پٽڪو وجهي. مسجد جي وچين ڪاٺي ۾ لٽڪايو اٿس پاڻ کي ته منهنجا پير مٿي هجن، ليلان جي گهر ڏانهن نه هجن. صبح ٿيو، پڇڻ لڳو ادا ليلان، ماڻهو ڏس ڏنس ته ليلان مڪتب ۾ پڙهندي هئي، قاضي قمر جي نياڻي آهي. پاڻ پايو مڪتب ۾، هو نوخيز هو. قاضي پڇيو، ابا ڪيئن نه ڪئي پئي سائين، آئون پڙهڻ آيو هيس. نالو ڇا اٿئي؟ چي نالو منهنجو مجنون آهي. مجنون نالو درج ڪرائي ليلان جي ڪن تي مجني جو نالو پيو. اکين ته خواب ۾ ڏٺو هو هڪ ٻئي کي. اٿي هي ته اهو ليلان ڏٺو جيڪو مون خواب ۾ ڏٺو هو. مڪتب ۾ ويهڻ کان پوء عاشقن جون اکيون لڳيون، مڪتب جو رنگ بدليو. قاضي حڪم ڏنو ته لکو ٻارو سبق. سڀ ڪو پنهنجا پنهنجا سبق لکڻ لڳو. ليلا پٽي تي لکيو مجنون مجنون مجنون. مجنون لکيو ليلا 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 ليلا. اکر لکي دنگ ڪيو سڀ ڪو ڦري رکندو وڃي پئي. ليلا ڦري رکي مٿان مجني ٻئي پٽون ڏسي. آ ليلا لکيو تختي تي مجنون مجنون مجنون. مجني لکيو ليلا جو نالو. پٽيون ڪاريون ڪري ڇڏيو. پٽيون آيون قاضي وٽ. قاضي ڏٺي ڏسي ڏاڍو گرم ٿي ويو. هيء ڪهڙي گستاخي، هيء ڪهڙي بي ادبي، هي ڪا انسانيت آهي؟ ڇا لکيو اٿو؟ ٻنهي کي سزا ڏني، پر مجني تي سزائون چالو ڪيون. جيئن سزائون وڌندي ويون، تيئن مجني جي مستي وڌندي وئي. تان جو مجني جي مستي کان قاضي تنگ اچي. مصر مان لڏڻ لڳو. ڏٺي ته هاڻ ڀڄي هن مان جند نه ڇٽندي. قاضي جو مصر مان لڏڻ، مجنون جو پويان لڳڻ، ادا اکين ڏٺي مون کان ڪيڏانهن ويندين هاڻ؟ هيترا ڏينهن ڏوري اچي پهتو آهين. هلندي هلندي. قاضي لوڻ وڻي تي لڳو اچي درويش. هڪڙي صحرا ۾ رهيا معنيٰ رڻ ۾ رهيا. انهي بر ۾ قاضي حڪم ڪيو امان ليلا هن مست کي تون اشارو ڏي ته هي بيهي رهي نه ته هن مان جند نه ڇٽندي. ليلا چيو مجنا بيهه بيهي رهيو. ليلا جو ساٿ ويو. ڪي مهينا ڪي سال گذريا. هڪڙو راهگير اچي مٽيو. ان کي عرض ڪيائين ادا پڇڻ لڳو درويش هي حال هي ولين ۾ ويڙهيو پيو آهين. چي تو ڏٺي ڏينهن ٿيام. اوڏي ٿيندي ديا. جي به ٿيا مڪو ڄاڻا ڪهڙا پرين، او ولل جي وريا مگو در يم پريو. ڏٺي ڏينهن ٿيا مڪو ڄاڻا ڪهڙا پرين، ڏٺي ڏينهن ٿيا مڪو ڄاڻا ڪهڙا پرين، او ڏٺي ڏينهن ٿي. ڏٺي ڏينهن ٿيا مڪو ڄاڻا ڪهڙا پرين، ساسي سج لهي جوا ڄائيندي ويا م. هاڻ ته نڙي سال پيا مج نڙي ساعتن سهان مڪي لا. اهو چوڻ لڳو درويش ڇا ٿو چوين؟ راگير کي چوڻ لڳو ته وڃي اڄ ڏس پيو، پر منهنجي محبوب ليلا کي عرض ڪجين، اچو نه اچو، آئون اوهان جي آسري ۾ هوندس. جي نه ٿا اچو ته هي مست تا قيامت تڪ هن ميدان تي بيٺل هوندو. ته آسري ۾ آيا هتي نه ايندي ڇوڪري، آسري ۾ آيا هتي نه ايندي ڇوڪري، درد دوري جي دوا، درد دوري جي دوا، ڊگل جي جي ڇوڪري، درد دوري جي دوا، ڊگل جي جي ڇوڪري، آسري ۾ آيا هتي نه ايندي ڇوڪري، آسري ۾ آيا هتي نه ايندي ڇوڪري، درد دوري جي. انهن کي عرض ڪيو ته منهنجي لاء ڪا ڪار خدمت حاضر آهيان. ڏسو ته هڪڙا ته نياپا پارا پا آڻي ڏي، جو دلبر جي در جي ذري خاڪ هڪ ٽڪي به نه آهي. انهيء مان صحتياب ٿيندس. درد دوري جي دوا، درد تجي جي خاڪ پا، درد دوري جي دوا، درد تجي جي خاڪ پا، درد دوري جي دوا، درد تجي جي خاڪ پا، خاڪ پا خاڪ زبا ٿيندي نه ٿيندي ڇوڪري، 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 آسري ۾ آيا ٿيندي نه ٿيندي ڇوڪري، آسري ۾ آيا ٿيندي نه ٿيندي ڇوڪري. پيرين پوي پانڌي. پانڌي پيرين پوي پيرين پوي پانڌي، ٻڌي ٻانهون ڏيئي، او سگهي نه چئي، سڏڪن وچا سڃيل. دل ۾ خيال ڪيائين ته سج پوء وڃي پيو، ڇو نه سج کي عرض ڪريان. سج کي عرض ڪيائين، سج سڄڻ جا تون ڪرين ٿو، صبح سان ٿي سلام. سج سڄڻ جا تون ڪرين ٿو، صبح سان ٿي سلام. سج سڄڻ سڄڻ ڪرين ٿو، صبح سان ٿي سلام. پرنيا پاني جاري دل ۾ ٿو، پرنيا پاني جاري دل ۾ ٿو، پرنيا پاني جاري دل ۾ ٿو، پرنيا پاني جاري دل ۾. کي عرض ڪيندا، اي واء توکان ڪو به پرهيز نٿو ڪري سگهي، تون هر جاء وڃڻ وارو آهين، تنهنجي ڪري تون ضرور ويندين، منهنجا ضرور نياپا ٿين. واء سوا، هڪڙو لفظ معنائون ٻه، هڪڙو واء کان سوا، ٻيو واء سوا معنيٰ خبر چار. واء کان سوا ڪو به نه ڏئي سگهندو. واء کي عرض ڪيون، واء سوا سچ جو وٺي، ٻيو تيل وجهي جو واء سوا، واء سوا سچ جو وٺي، ٻيو تيل وجهي جو واء سوا، واء سوا سوا سوا، ٻيو تيل وجهي جو واء سوا، واء خدا جي واسطي زندگي the جھوپڙي، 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 آسري ۾ آيائي زندگي the جھوپڙي، آسري ۾ آيائي زندگي the جھوپڙي. قاضي کي به سردار نه سريو. قاضي مصر ۾ داخل ٿيو، مجنون کي پڻ سر پنڌ ڪونه اچي نڪتو. اهي عاشق جون هلائون، اهي ئي مستيون. قاضي دل ۾ خيال ڪيو ته هن مان جند نه ڇٽندي، هاڻ اهڙي تدبير ڪجي جو هي گذاري وڃي. وڃي زهر خريد ڪيو اٿس. ڪتاب ۾ ته نئون شعر پيو لکي. رالو رب ڄاڻي ٿو، پر ظاهر آهي نئون شعر زهر جا مليو ليلا کي. قاضي چوڻ لڳو، اما هن مان اهڙو حلوو تيار ڪر، هڪڙو مٺو هجي، ٻيو رنگين هجي، وڌيڪ خوشبو وارو به هجي، جو ڏسي اهو کائي. هي مست کائيندو مري ويندو. کاڌو ته مجلي، پر رڌڻ واري جو به انصاف نه وڃائبو. ڌوڪو مليو هڪڙو عاشق نه هو، آهي احمد عشق ۾ اڄ عاشقن جو امتحان، آهي احمد عشق ۾ اڄ عاشقن جو امتحان، آهي احمد عشق ۾. سڏ ٿيو، اچو اڄ امتحان آهي اوهان جي لاء. پڇڻ لڳا، ڇا جو امتحان آهي؟ ڪي هنر جو يا علم جو يا بهادري جو؟ چيو نه ڪو علم نه ڪو هنر نه ڪو بهادري، هي شيء ڪا کائڻ جي سا کائبي. چيو واهه واهه يار، پوء ته کائينداسون. جنس ڪهڙي لڳل آهي؟ چي ٿو جنس هي اٿو. آء احمد عشق ۾ اڄ عاشقن جو امتحان، کير بدران ويٺ بيٺي تن ٿي ويٺو، کير بدران ويٺ بيٺي تن ٿي ويٺو، کير بدران ويٺي تن ٿي ويٺو کڻي، کير بدران ويٺي تن ٿي ويٺو کڻي، آسري ۾ آيائي تن ٿي ويٺو کڻي، آسري ۾ آيائي تن ٿي ويٺو کڻي.